بس ڪاڏي ويو ڇوڪرو تارو يڪو غائب ٿي ويو. بس هڪڙو هو کڻي اچي ٿو پيو. ائين ته نه ڪيو بابا. هڪڙي هڪڙي هن تي بلاڪ تي ڪلاڪ ڪلاڪ لڳي ٿو وڃي توهان کي. هاڻي هيٺ نه وڃجانء امرا وڙهي پوندئي. ها رک رک هن کي. مال کڻي آ. وارو ڇوڪرو سست آ استاد اهو بس اهو جيڪڏهن اهي هتي مزدور اهڙا لڳا نه پوء مارو ڪم به ٿيو. ابا هتي ٻڌ تون توکي ڀلا ڇا هڪڙو ڳالهه ٻڌ هي تون مٿي چاڙهي بيٺو آهين ٽوش تي اهو تو پردو ڪرايو آهي هيڏي. پردو ڇا جو ڪرايان ڀا سڀني کي موڪليو آهي ماري ڇوڪري کي سڀني کي گهراڻن کي ٻڌايو آهي جيڪي پاڙي ۾ آهن ته پردو ڪيو ڪم ڪندا مستري توهان جي گهر ۾ ڪير آهي جو پردو ڪري. ڇو ڪير آهي اسان جي گهر ۾ اسان جي گهر ۾ ٻار نه هوندا آهن. تون ۽ تنهنجو ڀاء وسايو ٻئي ڇڙا ٿا رهو، توهان هو ڪهڙو پردو ڪرايو پٽ؟ نه، ڪڏهن به ٻار ته اچي سگهن ٿا نه، اڳي اسان بيمار ٿيا ته ٻار هتي رهيا پيا نه، تون پردو ئي نٿو ڪرائين، تون هن کي مستري کي لاهه کي بيهاري بيٺو آهين ٿيو، تنهنجي گهر ڏي به هيئن تڪي ٿو پيو، هيڏي پاڙي ڏي به تڪي ٿو، اسان جي گهر ڏي به تڪي ٿو پيو، پوء مان مستري کي اتان گولي هڻان ڇا ڀلا؟ منهنجا بابا تنهنجا ٻار نه آهن، مون کي خبر آهي، جڏهن تنهنجا ٻار اچن ته اسان چونداسين ڇوڪري کي دروازو ٺڙڪائي توهان کي چئي ويندو پردي جو. نه، هاڻي اتي جو منهنجا ٻار هجن ها اسان جا ته پوء تون ڪهڙو مان تنهنجو عزت ڪيان ها. هن مهل ته ٻار نه آهن نه، هن مهل توکي ڪهڙي تڪليف آهي. تون اسان سان ڪيون ٻه زيادتيون، هڪڙي اها ڪئي ٿي ته تون پرايو مستري وٺي آيو آهين، هتي پاڙي ۾ جڏهن اسان ته اڃا مزدور ويٺا آهيون، مستري ويٺا آهيون، تون اها زيادتي ڪئي آهي، هڪ ٻاهران جو ماڻهو وٺي آيو آهين، اسان کي تون ٻڌايو ناهي، ٻيو پردي جو تون اسان کي اطلاع نه ڏنو آهي. نه مزدور جو يا مستري جو توهان کي پٽ ڇو ٻڌايان، مان پئسا ٿو ڀريان، منهنجي مرضي آهي نه جنهن کي به گهرايان. اڙي باقي تون مسلمان ڇا جو چوندو نه پير پاڙي واري جو حق آ ڪو بابا جيڪو شيء وٺي ٿا اچو. اڙي بي معنيٰ ماڻهو پاڙي واري جو حق آ تون هي ٺاهيندي ٻن ڏينهن کان پوء ڪري پئي هوندي هيٺ. واه ڙي واه هي سڄيون جايون اسان جي خاندان سڄيون ٺاهيون آهن اسان پاڻ مستري رهيا آهيون اسان مزدور رهيا آهيون اسان ٺاهيون ڪري وڃ اهي. مان ته ڪڏهن وياج کان سواء توهان کي ڏٺو ئي ناهي ٻئي ڪم ۾. ڇا جو وياج ڇا جو وياج ڏيندا آهيون. توهارو ڀاء وياج کائي، تون سڄو ڏينهن ماڻهن سان جهيڙا ڪرين، مزدوري ۽ مان ته ڏٺو ئي ناهي حلال جي روزي ڪمائيندي توهان کي ڇو ڪڏهن. جڏهن توهان نه ڏيندؤ ڪارا موها توهان جو ته اسان کي پوء ائين ٻڌڻو پوندو نه. توهان وٺي آيو ماڻهو اڏ پرايو پنجاب مان ماڻهو وٺي آيا آهيو باقي هتي ماڻهو پنهنجن کي نه ڏيندا. بابا مان پنجاب مان وٺي اچان يا انڊيا مان وٺي اچان مان پئسا به خرچ ڪيان نه منهنجي مرضي آهي نه. ٿيندين ڀلو جڏهن به مائي کڻي هليا ويندئي. ها. مائي ڇو کڻندو اڙي مائي تون ڳالهائين ڪيئن ٿو مائي کڻي سڄو ڏينهن دڪان تي بيٺو آهي نه هي هتي بيٺو آهي ٽنگيو پوء. دڪان تي بيٺو آهي ته پوء ڇا ٻيا نه آهن ڇا ڄڻ گهر ۾ ٻار ٻچا. ٻيا ٻار ڪي. مائي کڻي ويندو بس اهو طريقو آهي تنهنجي ڳالهائڻ جو. هڪ ته تون بابا تون بڪواس نه ڪر تون هڪ ته اسان کي اطلاع نه ڏنو آهي. اطلاع توکي ڇو ڏيان تون ڇڙو ٿو رهين. تنهنجو ڀاء ٻه ڄڻا ٿا رهو پيا ڇڙا ٿا گهر ۾ رهو توهان کي مان اطلاع ڏيان. معنيٰ اسان جا جو ٻار هجن ته بس تون اطلاع نه ڏيندين نه. اڙي تنهنجا ٻار جڏهن اچن ته مان اطلاع ڏيان نه تنهنجا ٻار آهن سائين ڇهون مهينو آهي هڪڙو يا ٻه ڏينهن وٺي ايندا هو مان هن کي وري موڪلي ڇڏيندا هو ڳوٺ. يار مان ڪنجوس هو ٽرڙ. سمجهه ۾ نٿو اچي تون ڪهڙي معاشري ۾ رهين ٿو وا توکي ها تنهنجو ته دماغ خراب آ تون اهي پي ڊبل ڊبل پئسن تي سامان ڏئي ڪري ۽ ان کي جيڪو آ سو تون هاڻي پئسي جو توکي ٿيو آ مستي ٻڌي نه بابا تنهنجو پئسو دماغ خراب آ پئسو هيٺ ٻه ماڙ ٺهيل آ مٿي ٽيون ڪمرو ٿو ٺهرائين هو ڪمرو هتي ڌڪا ٿو کائي هي ٻيو ٿو ٺهي پيو. منهنجو گهر آ ڀا پنهنجا پئسا ٿو خرچ ڪيان اڙي تون اسان کي ڦري ڪري ٺاهيو آ سڄو کنڊ تنهنجي ڪلو هلي ٿو پيو تون 80 روپيه مٿي ٿو وٺي پو. پوء نه وٺ ڪنهن ٻئي کان وٺ مان توکي اعلان ڪندو منهنجي دڪان تي اچو. تان جو اسان جي پاڙي ۾ کولي ويهي رهندو ته اسان جو موڪارو اتي ٿيندو نه. توکي تڪليف ڪهڙي آ مونکي ٽوٽل ٻڌاء ڇا مان کي مسئلو اهو آ. تڪليف سڀ کان پهريون يقين ڪري تون اسان جو ڀاء آهين ڀاء چيرن اهڙي ڳالهه نه آهي تڪليف اهو ٻڌو آهي ته تون اسان کي اطلاع نه ڪيو بابا ڪم هلي ٿو پيو توهان کي مزدوري ڪرڻي آهي توهان مستري آهيو اچو هتي ڪم ڪيو. ڪير ڪير ڪڏهن توهان مسترائپ ڪئي مان آ. اطلاع ڏنو آ اهڙي مان اطلاع ڏنو آ توهان جو اهو ڀاء نه آهي انهي کي چيم ته پردو ڪيو ته انهي چيو ڀاء پردو ڇا جو ڪيون اسان اسان ته پردو ڪندا ئي ناهيون. پوء هن به بابا هاڻي هڪڙي ڳالهه ٻڌ هن سمجهيو هوندو. پردي وارا نه لڳون ٿا. هن سمجهيو هوندو ته ماين کي پردو ڪرايو معني ائين ڪرايون ته ڇو ڪيون پردو اها ڳالهه آهي تون هن کي چيو بابا مان گهر ٺاهيان ٿو ته پردو ڪري آن استاد تنهنجو به دماغ خراب آهي مان حقيقت اها آهي ته هاڻي بيٺو تون هتي مزدور ٿي آهين ڀاء مزدور ڀاء نه ته اتو مان توکي ڪيري وجهائي ٿي. اسان هر گهر ۾ روزي ڪرڻ وارا آهيون تون هن کي چئين ٿو ته تنهنجي مائي کڻي ويندو اهو ڪو طريقو آهي تنهنجو. مان ته هن کي اسان جي پنهنجو آهي تنهنجي لاء مان چيو ته تون کڻي ويندين. نه ته هاڻي ڳالهه ٻڌ هي ادا هاڻي تون چپ ڪري ويهي رهو تنهنجو ڪم ناهي هي غريب تي هي آه ڪندا آهن غريبن سان وڙهندا آهن هي ته هاڻي پڄي ڪونه ٿا سگهن خالي داٻا ٿا ڏين مون کي. ڇا جي ٿا بابا تون هاڻي هوش ۾ هج سمجهين نه هاڻي اعلان ڪر پنهنجو اتي بيهي ڪري تون ڪر اعلان مان نه ڇڏيندومانء. ڇا اعلان ڪيو؟ اعلان ڪر ته پردو ڪيو. ڇا سڀ جو کان پهريون مان پردو ڪيو؟ اهڙو ٽيشي هڻندومانء پوء چئو پردو ڪيو. نٿو ڪيان اعلان. هلو نٿو ڪندا لائو لائو استاد هيٺ لائو لائو استاد مان چوان ٿو لائو لائو استاد مان لائو آهي ڇا ٿي ويو ته اهو لائو مان چوان ٿو نه ته پردو ڪرائي ڇا جو اعلان ڪر مان چوان ٿو پردي جو چئو پردي وارا پردو ڪيو. خودن وارو پردو ڪيو. آرام ڪيو آرام ڪيو ڪيون ٿا اعلان ڪيون ٿا ڪر اعلان ڪر. پردي وارا پردو ڪيو. تجي ڪر اڃا. پردي وارا پردو ڪيو. بس ابا. بس پردو ٺيڪ آ. ڪيو. بس ابا ٺيڪ آ هلو. هاڻي نڪر. او ائين نڪر بڪر نه نڪرو. ڪر. سمجهيا نه نڪر بڪر نه ڪر. هي ٽيشي به اسان جو کڻي آيا اتان. ها؟ ٽيشي ڇڏ ڙي ٽيشي هي ڪم اسان جو آهي ٽيشي وري اسان جو کڻي آيو هل نڪر ٻاهر. ڇا کپئي؟ بابا هاڻي استاد ناراض نه ٿيجانء دل ۾ نه ڪجانء پنهنجو پهريون اعلان ڪري پوء پنهنجو ڪيو هڪ ته تان اسان جي روزي تي آيا آهيو مٿو چڙهي. او خدا نه هي مان هڻندو به آهيان نڪر هتئون هي خالي ڪو جڳهه جي ڪم نه ايندو آهي هي مان جهيڙي لاء به رکيو آهي. ڇا هي ڙي؟ هل با ٺيڪ آ. ماڻهو ئي نه آهن خدا جو قسم آهي. دوستو جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو مهرباني.